السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل ڄام سلیمان۔ لائک فالو لازمی کیتا کرو، سبسکرائب، شیئر۔ محبتاں اڄ کل کائنی وے ونڈیندے پئے، محبتاں ونڈا کرو۔ اڄ اساں آ ڳئے ٻی سائیڈ تے، سائیڈاں چیک کرو ماشاءاللہ۔ روز ساݙی ڈیوٹی چینج ہوندی ہے، کہیں ویلے 6:30، کہیں ویلے 5:30۔ تساں چیک کرو ماشاءاللہ اے ماحول۔ جتھوں ایندا مقصد ہے دید گھمیسو، کم ہی کم تھیندا پیا حرم پاک دا۔ باقی محبتاں کائنی وے ونڈیندے پئے، لائک فالو کائنی وے کریندے پئے۔ محبتاں بالکل کائنی وے ونڈیندے پئے یار، کیوں نہیں وے ونڈیندے محبتاں؟ اے دوستو، حرم پاک ہے، ایں سائیڈ تے کھجیاں لائی پئن، چیک کرو۔ اے کھجیاں ہن۔ خوبصورت بݨاوݨ واسطے ماحول کیتے وچ کھجیاں لائی پئے ݙیکھو۔ کوئی ساویاں ہن، کوئی سکیاں کھڑیاں ہن۔ چیک کرو۔ باقی محبتاں ونڈیاں کرو، تہاݙی خاطر صرف ویڈیو بݨیندوں۔ ساکوں نہ فالو کریندو، نہ لائک کریندو۔ سبسکرائبر اوویں ہک ہی جاہ تے کھڑن تے ہک ݙو ودھدن، او ولا گھٹ ویندن۔ ویوز گھٹ ہوندن اڄ کل۔ محبتاں ونڈیاں کرو یار۔ تہاݙی خاطر صرف یوٹیوب چینل بݨائے سے، بھلی سنگت ساکوں سپورٹ کریسی۔ ساݙی نماز پڑھ گھدی سے، ہݨ بریک ختم تھی ڳئی، ویندے پیوں، کم کریندوں، اوکوں اپݨا کم شم ݙکھلیسوں۔ کم تاں ساݙا تساں ݙیہدے رہندو، محبتاں ونڈیاں کرو، کم تہاکوں ݙکھلیندے رہندوں اپݨا۔ صحیح ہے کہ ماشاءاللہ حرم پاک ہے۔